بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين
جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ آج کے دن بڑا ہی برکت والا ہے، جس میں دو تقریبات ہیں۔ حضرت قبلہ سید آغا سید بدیع الدین شہید جو اس دربار شریف قادریہ فاضلیہ کے بانی ہیں، جو بغداد شریف تشریف لائے تھے، ان کے شہادت کا دن بھی ہے۔ اور حیدر کرات اسد اللہ الغالب مولا کائنات مشکل کشا حضرت علی ابن ابی طالب علیہ السلام، آپ کی شہادت پاک کا دن مبارک ہے۔ اور اس کے لیے کچھ محبان قادریہ فاضلیہ نے کلام پاک پڑھ کے پیش کیا۔ بسم اللہ الرحمن الرحیم 111 بار، تلاوت قرآن حکیم 7 بار، سورۃ یاسین شریف 600 بار، سورۃ رحمان 600 بار، سورۃ واقعہ 600 بار، سورۃ ملک 600 بار، سورۃ مزمل 600 بار، سورۃ اعلیٰ 600 بار، سورۃ علم نشر 800 بار، سورۃ القدر 800 بار، سورۃ الکوثر 800 بار، سورۃ الکافرون 800 بار، سورۃ النصر 800 بار، سورۃ فلق 800 بار، سورۃ الناس 800 بار، سورۃ فاتحہ 800 بار، آیت الکرسی 800 بار، سورۃ اخلاص 40,000 بار، آیت کریمہ 80,000 بار، کلمہ طیبہ 1,00,000 بار، کلمہ تمجید 80,000 بار، اور درود شریف سیدہ طیبہ طاہرہ سیدۃ النساء 100 بار، اور یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی یا قیوم 80,000 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 80,000 بار، اور درود شریف 1,02,000 بار، درود ہزارہ 3,000 بار، درود غوثیہ، درود خضری، درود نعمت عظمیٰ، درود امام بصیری 1600 بار، درود خمسہ، درود ماہی، درود تنجینہ، درود ناریہ، درود تاج 70 بار، درود مقدس، درود لکھی 3 بار، درود کبیر طامت شریف 11 بار، درود اکبر 2 بار، قصیدہ غوثیہ شریف 600 بار، قصیدہ بردہ شریف 600 بار، الرحمن 40,000 بار، سبحان اللہ 40,000 بار، اللہ لطیف بعبادہ 40,000 بار، استغفر اللہ 30,000 بار، دعائے گنجلش 2 بار۔ اس کے علاوہ جو بھی پڑھا گیا ہے وہ دعا کرتے ہیں سب کے لیے اللہ تعالیٰ درجات بلندی فرمائے، اور ان کے صدقے سے عالم اسلام پر اللہ تعالیٰ کرم فرمائے، ساری امت پر سرکاری کرم فرمائے۔ اللہ
آمین اللهم اغفر لنا صلى الله الہی فیوزات و برکات روز و فنون و ظہور خاندان علیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار والد دوام قائم دائم تاج میں قیامت عنایت کرم تو مانت یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین و آدائی خاندان مخذول مقہور و دربار مردود مطرود مانت یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف قاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید الکونین و رسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان ذی مصرفات و افادت مرشد الوقت حضرت مولانا ڈاکٹر سید فضل محی الدین قادری ابن مولانا حضرت سید فضائل احمد محی الدین قادری جناب سید کمران محی الدین قادری جناب سید رضا محی الدین قادری جناب سید اظہر محی الدین قادری حضرت لاغی محی الدین قادری ابن مولانا حضرت سید الطاف محی الدین قادری ابن مولانا حضرت سید بدر محی الدین قادری ابن مولانا حضرت سید نظر محی الدین قادری ابن مولانا حضرت سید حافظ الحسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حسین شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید حافظ احمد شاہ صاحب ابن مولانا حضرت سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضرت سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضرت قطب معظم سید ابو الفرا محمد فاضل الدین قادری راب عرف کے فقطفا خردہ دائرین منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار و صحابہ الاخیار اب یا شیخ عبد القادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب المیزان وادخلنا الجنة مع الابرار یا عزیز یا غفار یا رب العالمین ربنا افرغ علينا صبرا وثبت اقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا ان نسينا اخطانا انك انت الغفور الرحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب وفوض امري الى الله ان الله بصير بالعباد فوقع الله سيئات ما مكر اللهم احفظني مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع اعدائي وحببني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب يحضرون اللهم ادخلني ذريتي برحمتك في عبادك المخلصين اللهم اغفر وارحم وانت خير الراحمين واذا مرضت فهو يشفين قل هو للذين امنوا هدى وشفاء هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال مقتحم صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة فرشه امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمۃ للعالمین سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحابہ واخوان امجاد ازواج ذریاتہ واہل بیتہ وامتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول